اینسانی لاپ چوخ اوزه بیله‌جک اولان شئی سئودیگی آداملارین اوزولمه‌سیدیر. عشق وادی‌سینده بیر جوردور ها، عقلده او جوردور. مثلا، بودور دا مسئله، عقلی چکنده دالییا سؤیمک آزالیر. من نه دئییم ها؟ بو کی، بونو بئله عشق سوخاسان زندگانینا، اونا تبعاتی چتین. اینسانی لاپ چوخ اوزه بیله‌جک اولان شئی سئودیگی آداملارین اوزولمه‌سیدیر. بو دوشمنجه سؤال یوخ. فارسا ترجمه ائله‌ییر، ائله. یوخ، ائله بیر شئی. قبول ائله‌ییرسینیز؟ بلی. سن تحویل آلمادین. یوخ، اگر او در پیرو او دانیشیرلا دا موضوع قشنگ. بلی، عشق اوزویو بیلیردی. اینسانی لاپ چوخ اوزه بیله‌جک شئیلردن بیری اینسانین سئودیکلرینین اوزولمه‌سیدیر. سئودیکلرین اوزولن. اوزولمه‌سیدیر، یعنی اونلارین ناراحتچیلیغی سنی چوخ ناراحت ائدیر. ها، اؤز ناراحتچیلیغی وار دا سنه، منیم بابام آشادا معمولا چون ایسته‌ییر زاویه‌سینی. عشق وادی‌سینده بیر جوردور ها، عقلده او جوردور. عقل دونیاسیندا کلاً دئییل بورا. عشق ده حاکم. ها، عقل دونیاسیندا دئییل، مشکل منده اونون. دقیقاً، دئییرم، کلاً بورا، اؤز انسانیتدن اوزاق اولماییر. ها، بلی، عشق نییه ساده‌جه مشکل منه ربط اولمور، عقلانی ربط اولمور، بلی، بونون اساسی. بلکه گئجه گوندوزون. منظور قبلاً رابطه، مثلا، منن سنین آراسیندا رابطه، رفاقت، مثلا، وار ایدی، او اوزدن دئییرسن، یا کلاً دئییرسن بو سؤزو؟ یوخ، عشق اوزونده سیزه چوخ داها، مثلا، یئنه غریبه شئیلر ربط اولور. سیزی یول دیبینده گؤرسم، گؤتورم، داها گلدیم، من گلدیم، اونو گؤردوم. ائله اینسانین بیرینه او سئومه حیسی اولاندا، ائله هر کیم. دده، ننه، قارداش، یولداش، آرواد، هر نمنه. اونون ناراحت اولماسی، اونون اوزولمه‌سی آدامین اؤز ناراحتچیلیقلاریندان بلکه آغیر گله‌جک. کی، ایندی اولارا دا صادقدیر دا. اجازه وئرین، بیر دنه جبهه مخالفدن گلسین، بابا. هامی بوندا درگیردیر، هه؟ هامی بوندا درگیردیر. مثلا، منیم ننه‌م گل منه 10 برابر اؤزون فیکیر دَییشیر. آزدیر دا، منظور هامی او جور دئییل. دوزو آز اولور. چوخلاری دا وار، دوزو آز اولور، کامل حذف اولمور. دایره‌سی آز اولور. بیر اوچ نفره قوی، معطوف ائله‌ییر، مثلا، گتیریب یئکه بیر طیفه محبت آچیر، او بئشه. سن ائله عمه وار، سنه 100% او جوردور، ایزده من اوندا 100% او جوردور، حالا رامینی منی تانیمیر، آزدیر دا، بالاخره دوزو آز اولور. آز اولور. من دوزو الان سیزی هامیدان چوخ. مخالفتی دئمه‌لی. بیزیم مخالفت ائله‌میر، صحبتیمیز چیخسین، هه؟ مخالفتی. مخالفت ائله‌مه‌یه‌جکسن کی، صحبت چیخسین، نظر. او سنین مخالف چیخدی. مخالف نظر. بیزده مقابل ائله‌ییر. ها. او باش. او باش، سیز ده، او باش. من چکیلدیم دالییا. مخالفسینه راحت اول، یعنی یووا. هه، بو. آغی مخالف. اوچونجو ایشیدیر. یوخ، بابا. کیمینکیلر چتین اولای. ایچینه اورادا دا باغلی گؤر. گل، لودو یئکه تپه وور. سن بلکه نه بیلرسن. یا، آرتیق ایسته‌دیم. ساعاتلاری قویمور، من بیلمیرم، بو جادی، آلچاقدی، قالین. پیس پیسا، پیس پیسا، پیس پیسا. ها، امید، مخالف اول گؤرک. ایندی عشق دونیاسیندان اؤنجه باخسان، گؤرورسن، بیر دنه اتفاق دوشوب کی، سن مقصردن، منیم مقصرلیگی آتیرلار سنین بوینونا و اؤزلری ده ناراحت اولورلار سئودیگین آدامدان و بالعکس سنی ده ناراحت ائدیرلر. دقیقاً. یا، بیر دنه اؤزو موضوعا یاز گلمیسن ده. دوشدو. نمنه؟ هئچ. بو توقانی اسپایدرمن اولایدی، ها. ها، عشق اوزو ایله گئتسن، بونلارلا دانیشسان، دئییرسن کی، بابا، بو جوردور، فلان، کی، یئرده همن عشق و محبتدن نییه ناراحت اولسون، فلان، باش طرف آدام اؤزو ده ناراحت. اولای دا سایمیرلار، فلان، بهمان، هله هر نمنه ساغلام مغزلرینی بیر کنار، قبول ائله‌میرلر سؤزلر. اولای دا اؤزودور، طبیعی‌لر اؤزودور، الله دا اولاری اؤزو خلق ائله‌ییر. گوناهلاری دا یوخدور. اورادا گرک نه ایش گؤرسن، اورادا گرک گئتمه‌سن، دئسن کی، عقل، بابا دا من دئییرم. بو دا قبول ائله‌میر. هئچ ایش ده الیمدن گلمیر، اؤزومو ده ناراحت ائله‌ییرم. دا من اؤزومو او قدر بیر دنه سن او کئچیر غیرمنطقی‌لیک اوستونه، نه عشق اوستونه دا. او منطقی آزادلیغی عشق اضافه ائلتمیر. آخی اونون جبهه‌سیندن من دانیشمیرام کی. او اؤزو، او ثابتدیر بیر دنه. بیلدین، منظور عشقه وارد اولانمیدی او؟ او هئچ، اوندان مشکلوم یوخ کی، اؤزوم ایله مشکلومدور. مثلا، دئییرسن کی، ایندی من what to do, what not to do، ایسته‌ییم نئینیییم پس؟ گئدیم بونو ائله بیر اشتباهلارینا باسیم باغریما، آتاییم شئیه، بویور. مثلا، عشق، تبلور، هه. یاخشی، یئدک دئییم، ها دا ایسته‌میر دا منی. من نه گئدیم قوجاقلایام بو اوشاغی، قبول ائله‌میر. گئدیم دئیم کی، ها، عذر ایسته‌یم، قبول ائله‌میر. هه، نه ایسته‌ییم، ها، قبول ائله‌میر. دا سن اؤز یولونا، من اؤز یولوما. سن سؤومک دا، گل سؤومه‌ییندن ال چکه‌سن. آی، بار اول، دوم، سوم حرکت لاپ دوز. چوخ اولسا، ظاهر آدام. ائله اونون یئرینه طرف. هه، ولی اولده گلن دئییم آدامین ائوینه شهامت اولور، بیر ناراحت اولدو. گئده اولین وار، مثلا، قوجاقلایا دئیه من بو ایشی گؤردوم، او دا قبول ائله‌یه، بو دا عشق. خوب دا، ایندی عشق. من ده بئش سئومن گئدم اوندان عذر ایسته‌یم، قبول ائله‌میر. عقلی دئیه بابا دا، بوراخ. اصلا بو همن اشتباه. همن اونو دئییم ده، ایندی اوردا رجوع ائله‌ییرسن عقله، اوندان کؤمکلیک آلیرسان. یاخشی، اوندان اؤزووو تسلی وئریرسن، قویورسان قییاما. یوخسا عشقینن اؤزو گئتسن، آخی بیر تره چاتماز کی. چاتماز، سنین نفرتین ده اولماز دا بئله‌سی. دئییرسن، بو دا بوت. آخی عقلین حل ائتسن، نفرت اولمور کی دا. قویورسان قییاغا بو. ائله بیر دنه بیر نفر عکسیندن ده، ائله خدمتده بیر نفر. عقلینن نه جور حل ائله‌سن؟ عقلینن گلسین دئییرسن کی، ها، من بونو نامه فدای شبم یازدیم، قئییدیم. کادو آلدیم، قئییدیم. قوجاقلادیم، اؤپدوم، محبت ائله‌دیم، عشق ائله‌دیم، قبول ائله‌دیم. دئدی، یوخ، گولن، no، نه، نه، نه. هه، سؤومه، عقلینن، پس دئییرسن کی، یا من گئتدیم، پیگیر اولدوم، فلان اولدوم، بو حله دوشمه‌دی. عقل گلیب بیر ده چکیر قییاغا دا، دئییر کی، ها، دا. خوب، سن بودور دا مسئله، عقلی چکنده دالییا سؤومک آزالیر. بیلدین؟ سئومک آزالاندا سن عشق دونیاسیندان چیخسان ائشیگه ده. ائله عشقده ده همین نتیجه حاصل اولور دا، سن دینه کنار گلنمه‌سن، مگر کی او سئومه‌یی آزالداسان. خوب دا دئییم، همن سئومک بیر حد ائله اوجو قالا گئده، دئییرسن، ها، بو عاشقدیر، بو عاغیلین عشقینه ادامه وئریر. یاخشی، موجب آزار، اذیت مردم اولور. و اؤزونه ده صدمه وورور. فرض ائله، منله یهمان دانیشمیش، شوره دوشموشوک، همسایه‌ییک. من بونو حذف ائله‌میرم، من بو منی حذف ائله‌ییر. من هئی کئچیرم بونو اوزاقلاشیرام، بابا، یهمان دانیشیر، اوزو ایسته‌ییرم فلان، سحر چاماندا چیخان. عشقیمی گؤستردیم، محبت، بو دئییر، آغام، ظالم اولما. او بئله اونا گؤره تمام اساس بودور، دئییرلر، بیر-بیرینیزه محبتینیز اولسون، عشقینیز اولسون. دئییرلر، اصلی بو اولسا دا، منی زمیاتدان چیخیر. کی، عقلدن ائله اؤزوندن استفاده ائله‌سن ده، تامام چکه‌سن، یعنی، آخی، امید مهار ائله‌یه‌سن، ائله‌مه‌سن، اؤز باشینا اؤزو گئدر. بیلیرم، آخی، باز بایاق دانیشدیغیمیز ایکی طرفده ده او درک وار، باخ کی، مثلا، ها، من قاباغا یئدیم، او دا قاباغا. او استثنالار کی، امید دئییب، بیرینده بودور کی، طرف زور وور کی، او رابطه قورشولسون، ولی او طرف قبول ائله‌میر. بیز اونونلا ما گئدیک قاباغا، ائله اودور دا، اوندا احساس ائله‌یم نه‌دیر؟ عقل اولویدو. عقل دئییر دا، سن زورو وورورسان. من ده بیر حده‌جن ورجه صفر ائله‌مه‌سن، بیر ایکی سری واقعا دوشه‌سن قاباغا، اولمور. دئییر ده، دئییر، نئجه دئییر، قاباغا. حدی وار دا، شاید بیزده مثلا بئش سری‌دیر، بعضی‌دن ده ائله بیر سری‌ده ده واز گئچ. او دا ایندی شاید ائله او وادی عشقده اولوب اولماماغینین درصدی فرق ائدیر دا. بیر کی چوخ گیریب وادی عشقه، چوخدور. یا آستانه‌ی تحملوسو فلانی، هئی تکرار ائله‌مه. او کی مقداری آزدیر، عشق قاتیشیغی، سن اولجه ایکیمینجی سری ده من دئدیم ده. یا قشنگ اولمایدی، من اونو قشنگ بیلیرم. من حاکم عشقیمدیر. داها منطق. اللشه‌جک کی، رابطه‌لری قوشاق، نه داغیداق. تا حد امکان اونو اللشه‌جک. من بیلیرسن نه منه دئییرم؟ من دئییرم، ها، بو کی اللشیک، قوشاق قوشولان نه؟ ائله بیر، بیر شئی سو یاغدا قاتیشمایدی ها. نئینه‌سین؟ قوشولمان، اللشمه‌ییک قوشاق. من بیر دنه سؤز ایدی، دئدیم، اینسانی لاپ چوخ اوزه بیله‌جه‌یی شئیلردن بیری اینسانین سئودیگینین اوزولمه‌سیدیر. شاید، مثلا، 10 دنه تاپ بیز سایساق کی، اینسانی ناراحت ائله‌یه بیلر، بو 10 دنه تاپین ایچینده اولار. هه. من خبری ایدی جمله‌م، ایسته‌میرم دییشم یا فلان ائله‌یم. حداقل بیزیم دونیامیزدا بیلیرم، اوزوسودور. شاید بیر آیریسی گله دئییر، یوخ، منه سئودیکلریم اصلا مهم دئییل. غلطدیر. مثلا، غلط شئی مهم اولور. منطقی باخ ایدی ها، بیر آز چوخ کئچیک منطق اوستوندن. ها، اولور یا دا، بیر منطق بشریتدن من اونو دئییرم کی، دئییرم، بو وادی عشق بیر آز اونا گؤره منیم نظریمه برتریسی وار کی، سوغوم دا منیم اونا ساعت وار. آدام ائله‌شیر کی. من ده دئییم ها، بو کی، بو بئله عشق سوخاسان زندگانلیغا، طبیعتی چتین. چتین ده، مشکل روانی زاد دا یارادیر آداما. ائله‌سن چوخ بیر میزاندا. بو دریافت اولا، آدام نرم‌افزار اولا، سن آچا بیله‌سن. ایندی سن سؤزله روانشناسا دئسن، دئییر، مثلا، سنین طرحواره‌ن، نمنه‌ن وار. مثلا، سن گرک گئده‌سن دؤوره‌های درمان گؤره‌سن، 10 جلسه، 15 جلسه. کی، تا، مثلا، بو یارا درمان ائله‌یه‌سن. من او یارا سؤیوبم. ایندی روانشناسی علمین باخیشیندان بیزیم چوخ رفتارلاریمیز کی، او جور عاشقانه سئومک اوستونه کئچیر، غیر منطقی‌دیر ده، واقعا. و هله آدام سئویر، منطقی عاشق نمنه اولور؟ اولان نظرده. عشق. علم روانشناسی امروزی تقریبا سوق و سیاقی بونا سالیدیر کی، اؤزون، اول اؤزون. اؤز آسایشین، اؤز رفاهین، اؤز کئفین سازلیغی فلان. اول اؤزون، اوندان سونرا دؤوره‌لر. بوندان او سمته سووا سار. اشاره. طرف دئییرسن، حقیقت مطلق سن. اؤزو دئییل. اؤزو غلطدیر. هه، روانشناسی نئجه یعنی، الان سن بو وضعیتده اولاسان، من دئییم، بو حالتده دونجو دئییلسن. سن نه دئییرسن؟ روک گلیب او سؤزو دئمه‌ییب، ولی دئییرم، سمت و سو اونا بیز او خود شئیه ده، نه دئییرلر، او خودمحوری، خودپرست اوستونه گئدیر، بیر آز مؤدبانه، خودشالواژ. ائوت. او طرف بیر احساس اولور، بیر شئی اولور. یئر آلما اولور ایسته‌ییر. ها، بو اینسانی اصلا متمایز ائله‌ین، چونکی عقل ایله بو احساسی بیلیر ده. سنده نه قدر غریزه‌لر، حس شاعرانه اولاندا سن حسی، به‌التبع مندن، امیددن متفاوتلشیرسن. بیز ائله بیر 98-ده جام جهانی‌یه باخیرسان، 2004. اونا توضیح وئرمزسن سن کیفیتین آیدا فاصله‌سی. بحثی دییشک. دییشک. گؤرک ده. ابزار، دئییرم، دونیای عقل، دونیای ابزاریندان دانیشیر. بیر امید. یوخ، اصلا، گلین بونلارین اصالتینه گئدک. بیر نییه؟ بونلاری چاخاداق، من SC آلت. منه اصالت. دانیشسین. مثلا، نییه بیر دنه بو حرکت قشنگلر اولور تا او حرکت؟ مثلا، نییه سئوگی، ایستک، یوخاتر از نفرت؟ بوندا نمنه وار کی، دئیه‌سن، بونون پاداشی و جزاسی وار، بونون تئیول ارزشی چاتاسان، مثلا، ایسته‌ییرم ده، بوندا ولی او چاشنی یوخدور، بوندا ائله بیر او قوت یوخدور. سن چکیرسن بو قیزا، ائله بیل سن نمنه اونو مثبت ائله‌ییب، نمنه اونو مثبت ائله‌ییب. منفی ائله‌ییب. هه، سن. آی، او ذاتاً مثبتدیر. فطره مثبتدیر. یعنی، یالان دانیشما، دوز دانیشما، ایندی من بونو سینداییم. کائناتین هئچ زادین اولموش کی، من بونو سیندایام آتام اوغلونو. جزا پاداشی چیخار. آتام اوغلو ایسه بیر دفعه بونون اوچون محبت ائله‌ییم. بو نمنه‌نی کی، فاصله‌شدیر بو؟ بو حس بوندان دوزدردیر. یاز کی، دورون اولور. او بئله او مسئله، اونو چاتسا یاخشی، اولور. سن مسئله‌می دئ. گتیر بوته آزمایشه قوی. بیرین دئیر کی، «آ، بیز ایسته‌ییریک نفرتی سنجش ائله‌یک، بیز ایسته‌ییریک عشقی سنجش ائله‌یک.» یاخشی، دئییرلر، 10 نفر آپاردیق، نفرت دونیاسینا قویدوق. بو نتیجه‌گیری ائله‌میشیک، 10 دنه آپاردیق، قویدوق عشقه، بونو نتیجه‌گیری ائله‌میشیک. اولار، مثلا، همین مسئله دئییم ها، اونلاردا 10 نفرده دوققوزونو خوشلوق، بونلاردا هامیسی ساغ. زاد خوشلوق، چونکی بدنه او تأثیر. یاخشی، بو جور آمارلار گلیب کی، ائله‌م اللرینه ساللار، چیخیرلار، دئییر، بو دور، دئییرلر کی، «آ، بو وادی یاخشی.» یاخشی. ائله یاخشی، بلی، بو کی، او تعیین کننده آدام کیمدیر کی، دئییر، «بو یاخشیدیر، بو یاخشیدیر.» نه جور حس اولور، درونی هایدان جوشور گلیر کی، سن تشخیص وئریرسن کی، بو بوندان یاخشی‌تردیر، چونکی سنه حس خوب وئریر، سن سلامتچیلیک و پا فلان ائله‌ییر، بهمان ائله‌ییر، ائله بیل، مثلا، او دونیاداسان. بیر ائله بیل کهلیک اوت سالسان چاغا، بیر ائله بیل زهر سالسان. سن گؤرورسن کهلیک اوتو چاغین ایچنده بیر لذت وئریر، دئییرسن کی، بو اوندان یاخشیدیر. آمما بنیادی شئی او. یالنیز دئییر، من کی ده بنیادینا گؤره زهر نو اولوب، اولوب زهر. بو یاخشیلیق اولوب، نو اولوب، اولوب یاخشیلیق. مثلا، آمازونلارداکی بیر-بیرینی قوجاقلاسا کئف ائله‌ییر، لذت تاپیر، نفرتی ده وئریر. اونا بنیاد ائله کی، سن هئچ او سنجشه ده مقایسه‌یه گلمزسن. سخت‌افزاری. بیر دنه اینسان کی، مثلا، بو کیم بو، یعنی؟ مثلا، نییه بیز بونو دوز بیلیریک؟ چون بو شئیه ده ربط اولا بیلر یا، بو ایشته ائله کی، هر شئی ماده، ضد ماده‌سی اولا. گرک ضدی ایله تانینا. ائله گرک یوخ، بئله منیم نظریم بونلار ضد یوخدور، منیم نظریم. یعنی بونلار هر بیر ترکیب. ائله مثلا، نفرتین ضدی نمنه اولور؟ عشق. عشق و نفرت. عشقین خوب دا ایکیسی بیر جبهه‌ده اولورلار یا. یوخ، بو حسلر کی، مثلا، بونو، دوست داشتنی بونا ترجیح ائدیرم، اونا من ضد تاپامیرام. ائله بیر دئییم، آغا، نورالانوار، مطلق حالتده دوز. بیلدیم، ائله بیر ایشیغی سالمیسان، منفی رد ائدیرسن. دئییرسن، او گئتدی، رنگ دوشور، آغ کی اولور، مثلا، همین نور اصلی، او، مثلا، همین راستگویی‌دیر. بیر بیریسی‌لر ده همین او آغداندیر. بلی، مثلا، قیرمیزی اولور، دئییرسن، ها، خشن، عصبانی. نسبت اونا گؤره یاخچی دا. یعنی، ایکیسی‌نین ریشه‌سی بیر. سن اونو دئییرسن. اصالتاً، اصالتاً دوز اولور. بو درخته باخسان بیلرسن. و بونلاری بیز فقط اینسانلار دریافت ائله‌ییر، بیز قوشموشوق. و طول تاریخده، تاریخی خطی باخساق، بیز 1000 ایلدن سونرا باخیشلاریمیز همین اصالتده قالاجاق، یئنی یوخ. ائله بیر قارشیق. ائله بیلیم بیر قارشیق. یوخ، من فیکیر ائله‌ییرم حیوانلاردا دا واردی ائله. آمما حیسلر. اؤیره‌شیرلر، دئییم، میمونلار. خب، او نه، بو کائناتدا بیر شئیدیر کی، ائله بیر سطحه چاتاندا او فرکانسی دریافت ائله‌ییر. میمونلار گئدیرلر. بو آب شئیلر کی، میوه‌لر کی، خرابدیلار، بوتون ده تخمیر اولورلار، گئدیرلر الکل اوستونه، اونلاری یئییرلر. همین بو اینسانلار خردمند، نئچه بیلمیرم ایل بوندان قاباقدا همین ایشی گؤردولر کی، الکلو تاپدیلار. الکلو مصرف ائله‌دیلر، بدنلرینین سوخت و ساز گئتدی یوخاری. ائله بیلدیلر چوخ یئییرلر، یعنی ساز زاد. او روحیه زادا دا چوخ کؤمکلی. اجتماعی اولماقلارینا دا اجتماعی اولماغینا دا چوخ کؤمکلی. چونکی ایچیبلر هامیسی سرخوش اولوبلار، بیر-بیرلرینه دانیشیبلار. بلی، چون دئیم ده، آشاغی دوزدا اولوردو، او حال خرابی‌سینه گئتمیر. آشاغی دوزدا. او شئی ده رامین دئییر، سن فرض ائله‌یین، مثلا، دئییرلر، 100 مین ایلدن سونرا همین او میمونلار کی، ایندی یئدیلر، اولوبلار بیر دنه اینسان خردمند ده، طبیعی بیر شئی. نه خودی بو، آیری بیر شئی. شامپانزه‌لرین او گونه دانیشیردی. نه قدر یوخاری‌تر گئدیرلر، بو دولفینلرده ده گؤردوک. دوغرو. مثلا، او برج‌های اقیانوسدا نه قدر عقلین درصدی گئدیر یوخاری، بو سری، بو مدل نورمال نه قدر چوخ آتدیقجا، نورمال بونلار ائله گلیر رصد ائله‌ییر، ائله آنتندیر ده. آنتنه توتور. بلی، گرک، من بس دولفین او ایشی گؤردو، فعلا او ایشی گؤرمور. من سنن او طی یانیندا دا دانیشیردیم، سندن سوروشدوم ها، مثلا، نظریه میمونلار یا شامپانزه‌لر فلان گلیب بیر گون چاتا بیلرلر اینسان مرحله‌سینه، طی‌الارض آلیشسین اورادا. من ائله دئییرم، بو باخیشلارلا باخساق شامپانزه‌لر کی، بیزیم سیر تکاملوموزو گئتسه‌لر، چونکی بیز دریافت ائله بیلسه‌یدیم، اینسان قوی‌ترین رسیوریمیز وار. اولای دا ائلیه بیلسه، دقیقا بونا چاتالیم. شاید بیر شامپانزه‌لر منیم نظریم اوتورا، بیزی دانیش. البته، من اوندا بیز آیری بیر شئی، بوغدو اولور. بیر دنه کی مطلب واردی، مغز دوزدور، یئکه‌دیر، بلکه جثه‌یه ده گلیر. مثلا، همین دئییرلر، بؤیوک‌تر مغز کی وار، کی، او واللای زادلار کی، نئچه کیلولوق مغزلر وار. بلکه انداملار هپ حتی یئکه‌دیر، نورونان اختصاص وئریر، سطح بدنی چوخ‌تر اولور. حتی دا کؤک آداملاردا معمولا اؤز یوخ. گؤرورسن، طرف چوخ یئکه بیر شئیدیر، بلی، عاغلی آز اولور. بلی، اوندا مخالفت ائله‌دین، یادیوا گلیر. اوندا دئدین کی، میمون یا شامپانزه گلیب چاتانماز، اینسانی چوخ مقدس بیلیردی. دئدیم دا، اینسان، من دئدیم، گئدک قاباغا دا، گئده‌جک قاباغا. ایندی بیر دنه اینسانی و الهه باخ. دا یاخشی، اگر طرز فیکری اولسا، اینسان مقدس ده. او بیر حیوان ایدی، اینسان کیمی بیر شئیدی کی، تمام مراحلی طی او بئله، ایندی او بیر دنه آیری بیر بحثیمیز اولور کی، هه، اینسانین ریشه‌سی خدایی‌دیر، یا ائله بیزی فرقه‌شدیر. بو الان بو زاویه ایله دانیشیب کی، دئمک، منیم نظریم اولا بیلیر. ولی دویام، ایندی دویام، من قئییدم سؤزومه دئیم، منیم نظریم اینسان ائله بیر دنه بیر تافته‌ی جدا بافته‌دیر. جدا بافته‌دیر. او حسیم سنده وار، سن منی، سنده گؤرورم ده قارشیدا. بی‌نظیرلیگین، فرق قویا بیلدیم. بی‌نظیرلیگین اؤزو یئنه ده بی‌نظیردیر. ولی من فیکیرلریم ده او بئلنده شاخ بیر شئی دئییل. جداستی یوخدور من فیکیر. یوخسا شاهکاردیر اؤزونه اوندا. من بو بیلمه‌یه گؤره اوچون قداستینی بیلیرم. سونرا ائله بیر منیم نظریم، الله بیزی قویوب کی، سن بیلیرسن. او گون دئدیم، ائله ریاضی مسئله‌سینی یازیب آپاریب قویوم داغا. تازه وار کی، گؤروشوملر بیزده گؤروشولور. الله ائله بیل اؤزونو ایسته‌ییر، بیز ده. عرفانی شئیه باخمیر، عرفانی حلقه‌یه باخمیر. ائله بیل اؤز بیر دنه ده باوریم. بوندان سندن سؤال شاخ و برگ و من ائله بیل اورادا باوری ده اوتور. سنین نظر بو بیزدن هوشمندتر یوخدور. یعنی، کل بو کیهاندا فلان، و فلان سیارات و فلان، و فلان. من فیکیر ائله‌ییرم، بیزدن چوخ-چوخ هوشمندلر وار ایدی کی، ائله بیله الله اونا دا تبلور ائله‌یه و قشنگ-قشنگ ده دییشیلیر. فیکیرم، او کل کیهاندا بیز بی‌نظیر اولوروق. چونکی چوخ یئکه‌دیر. سن بیر آیری کیهاندا اولار کی، مثلا، اینساندان یوخاری اولار، الله ایسته‌ییر، اوندا اؤزونو گؤرسون. دئمک اولار، سن منه زحمت گئدیر بو اورادا. ایندی باخ، چوخ. ایندی همن تکامل کی، بیز میمونلاردان گتیردیک، ائله‌دیک اینسانی خردمند، ائله بئله بیز او اینسانی خردمند کی، کره زمینده واردی، او هایا گئدیر؟ اونو آیا نسل کاملا منقرض اولوب. دئییرلر، «آبی، گئتدی، توپراغا قوتولدو، گئتدی.» یا، مثلا، آی، یوخ، چیخیب کؤچوب گئدیر. نه اتفاقی دوشوب؟ من از نظر علم تاریخ و زمین‌شناسی فلان بو تحولات باخسان، ایندی، مثلا، 100 ایل سونرا دئییرلر، بیر دنه شهاب سنگی گلیر. مثلا، بیر ایله‌جه دَیه‌جک یئر اوزونه، کلاً بیر دنه انفجار، یوخاری انفجار، هئچ گونه راه مقابله‌میز ده یوخدور. مثلا، نه اتمی مقابله ائله‌یه بیلیریک، فلسیندن بو یاق فضادا پاتلاداق. چوخ یئکه. گلیب دَیه‌جک، داغیلاق. ائله بیل، آی بیردن اولدو، بو توپ ایندی دوشور تپه‌میزه. سن ده ائله گل دَیه. ها، گلیب دَیه، هئچ گونه ده مقابله‌میز یوخدور. یا گلیب دَیه‌جک، کلاً یئر داغیلا، یا گلیب، مثلا، دَیه‌جک ده او، مثلا، انفجار، آتش‌سوزی فلان اولا، اتفاق دوشه‌جکلر، او دایناسورلار زامانی کیمی. دایناسور. دا فرازمینی بیر قدرت ده، اونون قاباغیندا دایانماق اولمایاجاق. یا بیر زامانی گون دئییرلر، شیشه‌جک، گله‌جک یئر اوزون، یئر، کره زمینی آلاجاقدی قوجاغینا. قوتولاجاق دا. قوتولاجاق، باخ، آخی وار. یا 100 ایل سونرا، یا 100 مین ایل سونرا، یا 5 میلیون ایل سونرا، 5 میلیارد ایل سونرا. اوندان او اولور بو ذات خدایی نه اولدو؟ یول چکیدی به. ائله بئی بئله زحمت چکیبدی، مثلا، بیر دنه دؤوره‌ی تاریخی 100 مین ایللییه گؤره. طبیعی، اوندان سونرا من فیکریم کی، یئنه ده تکامل تاپیر. یئنه ده اولاجاقدی، یئنه ده واردی. او سئودایا عکس قویموشلار اینستاگرامدا. بلی، بو لحظه‌ده، بو مکاندا، بورداسان، اؤزونه گؤره بی‌نظیر. طبیعی زاددیر. مثلا، او شعاع چاتما دا چاتیر پوچیه قالیر. دوز دئییل، سنه کامل دوز، دوز. هئچ. هاوا. هاوا. دونن آبی بحث وار. حالی خراب ائله‌مه‌سن، هاوالیق قشنگدیر. ائله مثلا بیر نییه حالی بو خراب؟ او اکثرا خراب اورا طرف بیر یئره چاتیر، دئییر ده بو دونیا دَییر ده دَیمیر. دئییر، بو دونیانین، سن او مدلده باخسان، بیر درجه کات وور قورتار. بلی، او باخیش باشیمین آلتیندا اولسون. جانلیق ائله‌سن، هه. اؤزو ده دوشدو خدمت زامانینا. وای، وای. او اذیتدن در مورد اصلینده پوزگرانی هیلیس. کلاً گئتمیشدیم 800 اوستو. خدمتی بئش-آلتی آیین تقریباً اولین اؤزو. اوندان سونرا پناه گتیردی مولوی‌یه. اوندا چوخ آز او جور آدام تانییاردیم کی، حساب گئدم اوستونده، بیر مولوی. مولانانین ایکی دنه، مثلا، شعرلرین، بیر آز طرز تفکرون، او یاندان، بو یاندان. اوخودوم، واقعاً نجات وئردی او پوزگرانی. دئییرم، اکتفا ائله‌یم اونا باخ، دئییرم، مثلا، بیر زاد اولسایدی، بو مندن قاباق بیلردی. بو موردده، مثلا، بو آیی معتقدلر کی، کاملاً شئیدیر ده، یوخاری باخیشلی. هم واخت او تاپیبدی دئییر، یعنی اونون سندیتی وار. باخ، ائله نیاز دا من اؤزومو یویام. ایندی بو زمانه‌ده ده وای هارا دوشرسن. واقعاً من حساب کردیم. مثلا، بیر سؤزو دئسه‌لر، دئییرم، بو بیزه تاپیب کی، او سؤزو دئییر. کیم، مثلا، بیر سؤز دئسه؟ مثلا، سامی یوسف. واقعاً چوخ شخصیتینی سؤیله‌ییرم. چوخ بیلگیسی وار، چوخ دیله مسلطدیر، چوخ دینله‌یه بیلیر. هه، بیلیر فلان. وقتی گلیب بو یولو گؤستردی منه، دئییرم، بو بیزه بیلیر بو یولو دئییر. و سیاستمدار دا دئییل، سیاست اوزو ایله دئمیر. سیاستین آلینمیشی دئییل. نوید مثمر. نه، من چوخ احترام قالیم. ایندی گلیب دئسه، یوخ، قئره‌دی، من دئییم، یوخ، قئره‌دی، احتمالاً تکجه گولموش. نه مدلده اونو ائوینه احترام قالیم؟ سیاسته قاتیشسا، بئله بیر قاتیشیم وار. سیاسته قاتیشسا کی، گئدک ده او داد و ستد او. هله سن او حوزه، مثلاً، هانسی حوزه دئسن، موسیقی یوخ، اونو شئی. موسیقی، هنر، عرفان، ائله، مثلاً، او سمت و سودا بیلیبلر فقط اؤزلرینه گؤره، باخ، یعنی گلیب رسانه قوشوب تبلیغ ائله‌میرلر کی. اؤزلری ائله بیر او یولو تاپیبلار، عیب ائله بیلگیدن سونرا. باشلارینی سالیبلار، او یولو گئدیرلر. تاپیر کی، گلی وقته بو، اصلاً او هنر ایله ایسته توضیح و مبلغ ده ایسته‌میر تبلیغ ائله‌یه اؤز یولون. اونا گؤره من اؤز آدامی بیر آز چوخ حساب ائدیرم. اوندان چتین تکجه سؤز چیخیر. شامیمیز دا پیشدی. یوخ کی ده شامیمیزی یئیک. بونلاری ساچار. هایدان بیلدین؟ اشاره ائله. ساغ اول. او زامان. علم اشارت. کئچ دوربینی بیر قطع ائله. دئنه گل. تامام دا، ها. سن گل بو آش زاد ائله‌یه.